السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. ألا فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدى محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها ألا وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. يقول الله تعالى وتبارك في الكلام المجيد والفرقان الحكيم بعد أعوذ بالله من الشيطان الرجيم. واعلموا أنما غنمتم من شيء فأن لله خمسه وللرسول ولذي القربى واليتامى والمساكين وابن السبيل. وقال النبي صلى الله عليه وسلم ما نقصت صدقة من مال، أو كما قال عليه الصلاة والسلام رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي رب زدني علما سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد.
اللهم أعز الإسلام والمسلمين وذلل الكفر والكافرين. اللهم إنا نسألك علما نافعا وعملا متقبلا ورزقا حلالا طيبا. اللهم تقبل قيامنا وصيامنا. اللهم تقبل ركوعنا وسجودنا. اللهم رب ارحمهما كما ربياني صغيرا. واغفر لنا وللمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات، إنك غافر الذنوب والخطايا، برحمتك يا أرحم الراحمين. آمين يا رب العالمين. ادنا بندگی کرم نمیت اس، ادنا بندگی کرم نمیت اس، وین پیوم چتس گرکی وزنون، لک چار روم منز غفلت اس، لک چار روم منز غفلت اس، وین پیوم چتس گرکی وزنون، رب بیچم لگی القیامت اس، بیچم لگی القیامت اس، املا وچ وچ گس ممنون، نیکو کارنن جنت اس، وین پیوم چتس گرکی وزنون، نیکو کارن نن جنت اس، وین پیوم چتس گرکی وزنون، کرامن کاتبین تھو مال چتس، کرامن کاتبین تھو مال چتس، یعلمون ما تفعلون، گنہ مین لکھن آئی خطس، ون پیوم چتس گرکی وزنون، گنہ مین لکھن آئی خطس، ون پیوم چتس گرکی وزنون، لک چار رو منز غفلت اس، وین پیوم چتس گرکی وزنون، سری تعریف ابتدا سندر حق سزاوار اللہ تعالیٰ اس، یمی اللہ تعالیٰ فن فضل و احسان سیت مسلمان بی موقع فراہم کر، یم کرن پنیز گر سندر جمع، اللہ تعالیٰ کرن یہ جمع گسن پنیز دربار اس مز قبول، یہ جمع گسن بنن سنس حقس مز رحمت تک جمع گسن، یہ نیرن بروہی کرن اللہ تعالیٰ سالن بڑن کیو لکٹن گنہن مغفرت، اللہ تعالیٰ کرن سالن ایبن پرد پوشی، اللہ تعالیٰ کرن سالن ایبن ساتر، اللہ تعالیٰ کرن سن جائز حاجت روا، اللہ تعالیٰ کرن سن جائز حاجت روا، از یمس نیک خواہش یمس نیک تمہ سو تمہ انس جمع اللہ تعالیٰ، رب تھین مسلمان پن حفاظت سندر، یت جماعت تھین رب پن حفاظت سندر، آمین یا رب العالمین. بکر انتظام از گزارش برائے کرم مائک دی تو تھوڑا نظر، درود سلام اسن حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، نبی آخر الزمان صلی اللہ علیہ وسلم شہادی اعظم رہبر اعظم یمی امت خاطر تمام انسانیت خاطر،
اللہ تعالیٰ واتنوئن یہ مجلسین طرف بالخصوص درود و سلام بر ذات اقدس جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم. اللہم صل وسلم علی نبینا محمد وعلی آلہ واصحابہ وسلم تسلیما کثیرا کثیرا. اللہ تعالیٰ سن رحمت اسن صحابت الكبار رضوان اللہ تعالیٰ علیہم اجمعین بیسن اللہ تعالیٰ سن رحمت تابعین ازامن بیسن اللہ تعالیٰ سن رحمت اتباء تابعین بزرگان دین اولیاء کاملین رحمهم اللہ علیہم اجمعین رب دین یور انوالن پنس رحمت اس من جائے آمین یا رب العالمین. پتمس جمعہ اندر کور اس قرآن مقدس کے سوری میں پاروک مختصر خلاصہ بیان. آز اس میں ذہن بنومت اس کرو پوس میں پاروک خلاصہ بیان مگر کیہ چیز ملحوظ نظر تھوی سمجھ میں مناسب آز کرو اس قرآن مقدس کے دہی میں پاروک خلاصہ بیان. تہ اندر آسن وارہ تم یم دپن ہے ام کیاز کورن قرآن مقدس کی پونچمے پاروک خلاص بیان. اگر پتمہ جمعہ ژورمہ پاروک اس خلاص بوز آز بوزہو قرآن مقدس کی پونچمہ پاروک خلاص. ات چھ یہ وجہ اصل اوس سدہ رمضان یوم بدر سدہ رمضان اوس یوم بدر سدہ یم دو عظیم معرکہ پیش آمت مسلمانن تو کفارن درمیان مسلمانن تو مشرکین مکہن درمیان یت عظیم معرکس من فتح دیت مسلمانن حضرت رب العالمین. اس قرآن مقدس دہم پار شو آج دہمس پارس من شو اللہ تعالی یہی بدرک واقع تفصیل بیان کر رب شو فرماون واعلموا انما غنمتم من شيء فان لله خمسه وللرسول ولذي القربى واليتامى والمساكين وابن السبيل. گڑ چھ اللہ تعالی ابتداء من آغاز من رب کرن مالک غنیمتش تفصیل بیان مالک غنیمتش تفصیل چھ رب کرن بیان. گڑ ون بتائی مالک غنیمت کیا گو تو اندر آسن وارہ تم یمو یہ لفظ بوزمت آس مگر ام کس مانہس آسن نہ تم باخبر کی. مالک غنیمت گو سمال یس مسلمانن حاصل چھ گسن میدان جہادس من یم سات تم کفارن خلاف چھ جنگ کرن جہاد کرن لڑوئی کرن ام پت یل مسلمانن اللہ تعالی چھ غلب دیون کفار و مشرکینن پیٹھ یس مال مسلمانن تم پت حاصل چھ سبدن تت مال شونن مال غنیمت. یہ مال چھ مسلمانن مز تقسیم گسن رب چھ فرماون یہ مال کت پٹ کریو تو تقسیم. واعلموا انما غنمتم من شيء فان لله خمسه وللرسول ولذي القربى واليتامى والمساكين وابن السبيل. الله تعالى فرماون یس مال غنیمت تہ میدانی جہادس من حاصل گو ات مالس این پانچ حصہ کرنا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ات مالس این پانچ حصہ کرنا ثور حصہ گسن اسلامی مجاہدن من تقسیم ثور حصہ گسن اسلامی لشکرس من تقسیم تقسیم کت پوڑ گسن کیا بیان کر یس مجاہد پیدل آس جہاد درومت امس میل مال غنیمت مز اخس یس مجاہد بسمیت سوار آس درومت یعنی پان تہ آس جہاد مز درومت پانس ست آسن سوار تہ تجمت امس میل مال غنیمت مز زہس امس میل ام مال غنیمت مز زہس اخس پانن بیاخس سوار
گو مال غنیمتس یم پانچ حصہ گچھن یمو پانچو حصو منز گچھن چور حصہ مجاہدن منز تقسیم اسلامی لشکرس منز تقسیم پیدل مجاہدس اکھ حصہ یس مجاہد سواری ہتھ آس درومت جہادس امس میلن مال غنیمت منز ز حصہ ام پت رود مال غنیمت اکھ حصہ چور حصہ گئی لشکرس منز تقسیم بچو اکھ حصہ اللہ تعالیٰ شو فرماون فَأَنَّ لِلَّهِ خُمُسَهُ وَلِلرَّسُولِ یس یہ آخ حص بچو مال غنیمت مز یہ حص چھو جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم سن خطر خاص یہ حص چھو نبی علیہ السلام سن خطر خاص اور یس حص نبی علیہ السلام سن خطر خاص اچھ پانچ مد یہ گیس پانچن مدن مز تقسیم کت کت مدس من ولی رسول ولی ذی القربا والیتاما والمساکین وابن السبیل نبی علیہ السلام سند خاطر یس مال غنیمت مز اخ مد اخ حصہ خاص پانچو حصوں مز اخ حصہ یہ اخ حصہ گچھ پانچن مدن مز تقسیم نمبر اخ اخ حص رسول رحمت سند عیال خاطر صلی اللہ علیہ وسلم دویم حص رشتہ دارن ہند خاطر ترم حص والمساکین والیتاما والمساکین وابن السبیل ترم حص یتیمن ہند خاطر ثورم حص مسکینن ہند خاطر پونچم حص مسافرن ہند خاطر گو مال غنیمت تقسیم کر اللہ تعالیٰ پانے وضاحت سان بیان ام پت چھو رب فرماون رب فرماون ما لکم من ولایتہم من شیئن حتی یہاجروا یس حظ تہ اخوتی رشتہ مہاجرن تہ انصارن درمیان قائم کروا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم امس اخوتی بائس نز میلین وراثت مز حصہ امہ آیت پس منظر ون رب چھ دپان مواخاتی بائس نز میلین وراثت مز حصہ کی یعنی انصار ہیکن مہاجرن پنہ وراثت مز حصہ دت کی پس منظر کیا چھ امہ آیت یلی مہاجرو ہجرت کر مدینہ کو یلی مکہ روزن والو ہجرت کر مدینہ کو یلی مدینہ وج یم مہاجر صحابہ اس اتھ چھڑ چند چھڑ یمو سوری مکہ سمجھی چھن متر یلی مدینہ سندر و رسول اکرم صلی اللہ علیہ وسلم ان انصار بولت انصار نس بولت ام پت کرک انصارن تو مہاجرین درمیان اخوت رشتہ قائم پریت اخ مہاجر آو اکس انصار سن بوئی بناو پریت کان مہاجر آو اکس انصار سن انصاری صحابی سن بوئی بناو یمونیم پنن گھر یمونیم انصارو یم مہاجر صحابہ پنن گھر روایت تن من چھ اخوتچ عظیم مثال کر پیش برادری ہز عظیم مثال کر پیش تاریخ چھ کوسر اس کان دو یم مثال پیش کرنا سن یمون یم پن گھر مثال عبد الرحمن ابن اوف ام سند واقعہ چھ بڑا مشہور سیرت کن کتابن اندر رضی اللہ تعالی کم از کم ازو پڑھن رضی اللہ تعالی کم از کم ازو پڑھن رحمت اللہ علیہ کم از کم ازو پڑھن صلی اللہ علیہ چھ وراثت سان مد چھن چھ یہ پڑھنس عبد الرحمن ابن اوف رضی اللہ ام سند واقعہ چھ مشہور یہ یمس انصار صحابی سن بوئی بناونا آو امنو یہ پنن گھر کیشیم صحابہ اس اقبال سجن ہنگ منگے کرخ نیر وہ زمانے میں معزز تھے مسلمان ہو کر اور ہم خار ہوئے تاریخ قرآن ہو کر اقبال سجن ہنگ منگ کرخ نیر اقبال انوان تم اس معزز دنیا اسمز اعزاز لبن وال دنیا اسمز مسلمان ہو کر مگر اس گئی ذلیل تخار اس گئی رسوا اس کور بظاہر مسلمانی ہن دعوی لیکن نفاق دراون دلوں میں ذہن سان نفاق دراون ز آسان دلوں یمس انصاری صحابی سن بوئی بناونا عبد الرحمن ابن عوف رضی اللہ عنہ امنو یہ گارا
اَمہِ پَتہٕ ووٚنَس دوٚپنَس بایا ژٕ بَنووُکھ میون بوے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، مےٚ چھی اللہ تعالیٰ ہن زٕ مکان سوٗزمٕتۍ، زٕ رِہٲیشہِ چھِ مےٚ رۄبن سوٗزمٕژ، میانہِ بایہِ اکھ مکان گوٚوُے ژےٚ، میانہِ بایہِ اکھ مکان گوٚو مےٚ، اکھ مکان چون أزکہِ پٮ۪ٹھ اکھ مکان۔ اتھ حدس تام دَپو أسۍ قۄربٲنی گٔے ٹھیٖک، اوٚتام ہیٚکو أسۍ قۄربٲنی ہُنٛد تصوُر کٔرِتھ، مگر صحابن ہٕنٛز قۄربٲنی چھِ سانہِ تصوُر نٮ۪بر۔ یہِ لوٚگ أمِس وَننہِ، دوٚپنَس بایا مےٚ چھِ پروردِگارن زٕ گرٕ واجنہِ کٔرمٕژ عطا، مےٚ چھِ زٕ گرٕ واجنہِ، ژٕ وٕچھُکھ میانہِ گرٕ واجنہِ یۄس پسنٛد یی تٔمِس کُن کر اِشارٕ، یۄس میانیو گرٕ واجنیو منٛز ژےٚ پسنٛد یی ژٕ کر اِشارٕ، بہٕ دِمہٕ تٔمِس طلاق، میانہِ بایہِ ژٕ کر تٔمِس سۭتۍ نِکاح۔ احسارٕچ اَمہِ کھۄتہٕ بٔڑ مِثال کیاہ ہیٚکو أسۍ پیش کٔرِتھ؟ وزا مےٚ تُم ہو نہ سارا تو تمدُن مےٚ ہونوٗد۔ صحابا ٲسۍ نہٕ ہنٛگہٕ منٛگے صحابا کینٛہہ، تِمن سۭتۍ کوٚر نہٕ اللہ تعالیٰ ہن ہنٛگہٕ منٛگے پننہِ رضامندی ہُنٛد وعدٕ۔ وزا مےٚ تُم ہو نہ سارا تو تمدُن مےٚ ہونوٗد، یہ مسلمان ہے جنہیں دیکھ کر شرمائے یہود۔ کتہِ صحابا تہٕ کتہِ ٲسۍ، کتہِ نبی رحمت سٕنٛدۍ جانِسار تہٕ کتہِ ٲسۍ، کتہِ نبی رحمت سٕنٛدۍ وفادار تہٕ کتہِ ژٕ تہٕ بہٕ صلی اللہ علیہ وسلم۔ عبدالرحمن ابن عوف تہِ اوس باغٲرت صحابی، غٲرت مند صحابی، یۄس غٲرت اسہِ منٛز ختم چھِ گٔمٕژ، غٲرتُک جنازٕے چھُ ووتمُت، سُہ اوس غٲرت مند صحابی۔ عرض کوٚر نہٕ تٔمِس بایا رب العالمین دیٖنے مالس برکت، رب العالمین دیٖنے چٲنِس سیالس برکت، مےٚ ہاو بازرٕچ وتھ، بٕے چھُس باصلٲحیت فرد، بہٕ چھُس کاروبار زانن، مےٚ ہاو بازرٕچ وتھ، ژامن تُجن پننٮ۪ن پھیکٮ۪ن پٮ۪ٹھ درٛاو ژامن کٕننہِ عبدالرحمن ابن عوف رضی اللہ، رب العالمین دِتُس تجارتس فٲیدٕ۔ اَمہِ پتہٕ بنیو یہِ بوٚڑ بارٕ تٲجر، تاجر الرحمن اوس أمِس لقب، رحمان سُنٛد تٲجر رضی اللہ تعالیٰ۔ یِم انصار گٔے یتھ حدس تام قۄربٲنی دِنس تیار، یِمو ووٚن أسۍ دِمو پننہِ وراثت منٛز حِصہٕ یِمن مہاجرن، کیازِ یِم بنٲے سٲنۍ بٲے جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ مالِک غنیمتٕچ تقسیٖم رب کرن بیان، اَمہِ پتہٕ فوری طور اللہ تعالیٰ یہِ آیت کرن بیان، مالکم من ولایتہم من شیئن حتی یہاجروا۔ یِم چٲنۍ انصار حظ چھِ گٔمٕتۍ یتھ حدس تام تیار کہِ أسۍ دِمو پننٮ۪ن مہاجر باین وراثت منٛز حِصہٕ، مگر یِمن ؤنِو اخوتی بٲیِس ہیٚکِو نہٕ وراثت منٛز حِصہٕ دِتھ یا رسول اللہ، کیازِ وراثت چھِ اللہ تعالیٰ ہن پانے تقسیٖم کٔرمٕژ، اور أسۍ ہیٚکو نہٕ تمہِ نٮ۪بر نیٖرِتھ کینٛہہ، یہِ تقسیٖم وراثتٕچ پانہٕ اللہ تعالیٰ ہن کٔر، کٔمِس میلہِ اکھ بٹہٕ زٕ، کٔمِس میلہِ اکھ بٹہٕ ژور، کٔمِس میلہِ اکھ بٹہٕ شےٚ، کٔمِس میلہِ اکھ بٹہٕ ٲٹھ، کٔمِس میلہِ زٕ بٹہٕ، یہِ چھُ سورُے اللہ تعالیٰ ہن تھوٚمُت بیان۔ رۄب حظ چھُ یہِ وَنان یِمن ؤنِو یِمن انصارن، مواقعتی بٲیِس ہیٚکِو نہٕ وراثت منٛز حِصہٕ دِتھ، یِتھ پٲٹھۍ گژھِ وراثتُک قانوٗنٕے سورُے ختم، رۄبن چھُ وراثت سٲرٕے پانے تقسیٖم تھٲومٕژ کٔرِتھ، وراثتُک قانوٗن چھُ اللہ تعالیٰ ہن تھوٚمُت پانے بیان۔ اَمہِ پتہٕ ییٚلہِ اللہ تعالیٰ یہِ بیان کران کہِ أمِس اخوتی بٲیِس میلہِ نہٕ وراثت منٛز حِصہٕ کینٛہہ، اَمہِ پتہٕ چھُ فوری طور رۄب کران بیان وراثت منٛز کٔمِس میلہِ نہٕ اَمہِ وَرٲے حِصہٕ کینٛہہ، اکھ گوٚو أسۍ بَناوہون کانٛہہ بوے، أمِس میلہِ نہٕ وراثت منٛز حِصہٕ کینٛہہ، اَمہِ پَتہٕ گوٚو بیٚیہِ کٕم افراد چھِ تِم یِمن نہٕ وراثت منٛز حِصہٕ میلی، نمبر اکھ، یِم تھٲیزیو یاد، یِم چھِ اَہم نۄقطہٕ یِم لگنو ضروٗرت، نمبر اکھ قٲتِل، قٲتِلس میلہِ نہٕ وراثت منٛز حِصہٕ، شہرِ سری نگرس منٛز چھُن دۄیو بارنیو مول قتل کٔرِتھ وجہ بنے وراثت، بٲے سُنٛد بوے قتل کٔرِتھ، نیٚچی سُنٛد موج قتل کٔرِتھ، بیٚنہِ ژھٕنِتھ قتل کٔرِتھ، کیاہ سا وراثت گوٚژھُس بہٕ حقدار بَنُن، یہِ وراثت گٔژھ سٲرٕے میٲنِس قبضس منٛز، اگر نیٚچوٗ کرِ مٲلِس قتل وراثت منٛز میلہِ سُہ حِصہٕ نہٕ، اسلام دَپان أمِس قٲتِلس میلہِ نہٕ وراثت منٛز حِصہٕ، یہِ گژھِ وراثت نِش محروٗم، نمبر اکھ۔ نمبر زٕ اختلاف دیٖن، نیٚچوٗ چھُ مسلمان، مول چھُ غٲر مُسلم، غٲر مُسلم سٕنٛدِ وراثت منٛز میلہِ نہٕ مسلمانس حِصہٕ،
نیچی کور اسلام قبول مور غیر مسلم امس مسلم نیچوس میل نا غیر مسلم والد سند وراثت مزس نمبر زن نمبر ترے ولد الزنا کنس ہمشیرس گو خطا ام کور زنا اللہ بچوین امس ٹھہرو حمل یہ بچہ زاو امس بچس میل نا وراثت مزس امس مرد سند وراثت مز میل نا امس ہاں بعض علماء چھ دپن ماج ہند وراثت مز میل امس مگر مول سند وراثت مز میل نمس نمبر چور غلام اگر کانس اگر غلامس آقا مار آقا سند وراثت مز میل غلامس غلامس میل یل اللہ تعالی یہ چیز بیان کر ام پر چھ پوری طور کرن بیان علماء دپن یل یہ وراثت بوگراو آسو یہ کر بوگراو مول چھ زندہ نیچو سند وراثت بوگر یہ جائز مول چھ حیات نیچو مالس دپن بہ کورٹس من چلینج مے تگی ٹھے حص یہ امس تھانس کھاڑن یہ امس کورٹس کھاڑن یہ امس زٹھن نش ذلیل تو رسوا کھاڑن امس پنس مالس مول چھ عظیم نعمت مول چھ عظیم سرمایہ یمس مالس سانس سماجس من قدر شکا مالن چھن گھرس من کا وکات واللہ مول گھرس من سمجھ نا یہ نوکر مالن کریو قدر اگر ماج ہند کھورن تل جنت امی جنت درواز کور بیان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مول نبی علیہ السلام سن حدیث رضی ربی فی رضی الوالد اگر مول چی راج رب چی راج اگر مول چی ناراض ناراض چی ذات ذل جلال حضرت اللہ جل شان مول زندہ شور بگرا وراس مال استام نہ کی یہ وراثت کر گس تقسیم یہ وراثت گس تر چیز مکمل کرن پت تقسیم نمبر اخ یس حقیقی وارث آسی یہ مر یل یہ مر ام سند مرن پت ان تر چیز گڈ وچن اد کہ ہکو یہ وراثت تقسیم کرت نمبر اخ گڈ کرو ام سند کفن دفنک انتظام کفن دفنس من یہ خرچ لگ سی ام سند وراثت من سی تل نمبر زس وچو میت مش مکروز امس ما قرض کوسود یہ قرض ای ام سند وراثت من دوہ بنو جنازہ پیش کرنے در خدمت رسول اللہ صلی اللہ علیہ وسلم اما جناز پڑھنے کھتس رسول اکرم صلی اللہ علیہ وسلم یہ تیلے آز جناز پڑھنے شنا کھاسن روح تقریر کرن باز بہون پڑھنے نبی علیہ السلام اس نے میت یم ساتھ گروہ کنی اس ان ایون تم اس نے زور تقریر کرن تم اس پرسن میت ما مکروز ام اس ما قرض ام ساتھ تک رسکی ام اس ما قرض ات آو ون امس یا ٹور دینار یا ٹور درہم قرض زیادہ چھ قرض ٹور دینار یا ٹور درہم پن قدم مبارک کھڑ پتھ کن رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرمک تیل پڑھو نہ امس جناز یہ اس تمبہ قرض دار اللہ تعالیٰ حض گسے قرض نہ لرز نش مگن نجا صحابن کو سوال اتدرون مل مفلس میانی امت مفلس کس تمو کر عرض یمس نہ دینار تہ نہ درہم یمس نہ پونس نبی صلی اللہ علیہ وسلم فرمو یہ چھ میانی امت مفلس میانی امت مفلس چھ سو یس قیامت کی دو ای عملن ہن دیر ہے امس آسے پنی جائے گمان بگز جنتس پن عملن ہندس بنیادس پر تیسا آسنس عمل مگر یلی ان ای رب دپس رب یل امس عمل وش امس حسن کثیر عمل ایتی شخص اخ یمن من شت محادا وقذف اگد پم سر من لک دنیا اس بیا اگد پم شت رب ی دو کم س بیا خون ام من بربل بیا خون ام کر مین غیبت رب دپ تو سار نی کیا گس یم دنس رب کرنسی چل نیت کی دینار درہم چل نیت کی از دسا امس عمل امس نین ساری اخ عمل نتیج نیر امس روز نک عمل پانس جنتی اوسد بنی جہنم یہ ہو شم مفلس ام رسول اللہ صلی اللہ علیہ وسلم کھڑ پن قدم مبارک پات فرمک تیل پڑھون بہ امس جناز یل امس قرض ات ووت اخ صاحب یہ لوگ عرض کر دپن بہ وال امس قرض نہ یا رسول اللہ اگر کم مقروض آسو نہ تمس سجو محلت دیو یل تو مقروض اس دنیا اس مس محلت دیو تو تھیو یقین تہدی محشر اس مس محلت اللہ تعالی
مقروضس ست گژھ زیادتی کریں کن سات قرض دارس معاملہ آس مگر یہ وی الگ معاملہ سارنی پہ ہکن یہ اپلائی گھت یہ اڑین ات من مزہ تمہ قرض ہان بیس پہ واپس کر سہ گئی جال سزی بیا گو بچار واپس کران ایمانداری سات یہ روپیے دہ ہان وقت پہ واپس لوٹا کن سات ہس مسل گھت تمہ سات گھس امس قرض دارس محلت امس گھس زیادتی کریں یہ گھس ذلیل کرن کی یہ گھس رسوا کرن بنی اسرائیل کس اکس تاجر سند واقعہ کور بیان جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرموک یہ دکاندار یہ سودا کنن یہ پن گراکن نش کھٹ دینار تی کرن قبول کھٹ پانس یہ رٹان یتھ رٹان دپان لوک ہے ژکت لگنے یہ کھٹ دینار یہ دپان ہے تہ کیا یہ مے پن معاملہ یہ کھٹن دینارن تہ سودا کنن پتہ سودا کنت ون ربس ربا ربا بس کھٹ دینار ان گراکن نش ام موجوب قبول کر بس ام موجود کھٹ دینار رٹان مے کھچ عمل ربا مے یقین یل بہن چان بندن کھٹ دینار کر قبول ثر میان کھچ عمل قبول رسول اللہ صلی اللہ علیہ وسلم یل یہ گزرو اللہ تعالیٰ تر یہ جنتس ربن دس میان بند تک بند میان بندن ست معاملہ کرنا بس رب بہ سی معاملہ میون معاملہ سی دی جنت حضرت رب هل جزاء الاحسان الى الاحسان احسان بدل شو احسان سيتي دين نبي صلى الله عليه وسلم خير پنن قدم مبارک پا تل پڑھن بہ میں جناز شخص وہ دمن بول نہ بہز وال نہ یا رسول اللہ صلى الله عليه وسلم مدد کرنو جذبہ گچاس پان وان گس مدد کرنو جذبہ اس ہمسا شو غریب بکار ہمو رشتہ دار چھ غریب بکار ہمو ضرورت مند چھ ضرورت کرو ام سن پورا جابر بن عبد الله پڑھو رضی اللہ تعالی ام سوس مول عبد الله ابن حرام رضی اللہ یہ صحابی ام سوس مول یہ شہید گو رسول اکرم صلی اللہ علیہ وسلم جابر بلائے فرمایا تشی پتہ چون مول کوتا عظیم چھ یہ چون مول شہید گو ام سد کر کلام رب العالمین تم سے عبد الله کیا گسی ستوس عظیم انسان دبنس ربا مے سوز تو دنیا ہس واپس ربن دس دس ربا بار بار گھا بہ چانہ وتہ من شہید بار بار دہم ث زندگی بار بار گھا بی شہید چانہ وتہ کی شہادت وز اس مے لذت تو چاشنی میلے سہ لذت تو چاشنی چھم نش دس جابر چون مول تیوت عظیم تمس سو ربن کرام دس کیا گھ جابر رضی اللہ عنہ لکچ بینی یل امس مول گو شہید امس کر مل امس مل تمس نصیحت کر بین لکچ ان کر پرورش آز گئی بین چو آز مش بینی ویلیو وغیرہ کی انسان گھر میں آز گئی بینی چو اگر تم وراثت ٹھہر تیل گو پت بینی دراز کر حنفی دیو بندی جماعت اسلامی ست وابستہ مگر یل کورین وراثت دن معاملہ نوٹ تھوان سی پہ وراثت کورین دن کورین ہند حق کھانا دیندار مگر کورین حق وراثت دن تم دک وراثت رب العالمین ست مشک نیوان دپان یہ پنہ گھر آباد یہ کرب پنس بس ام ونا بہتر آج پنہ گھر آباد پگہ آئس مشکل پیش ٹھیک بکار تم سات یل انسان مشکلات اندر پتہ اللہ تعالیٰ ہس ورائے بکار جابر رضی اللہ عنہ کر مال نصیحت بین لکچہ ہند پرورش ہند تز خیال ام یل نکاح کور ام کور متعلقہ ست نکاح متعلقہ گئیس طلاق شدہ ام کور طلاق شدہ خاتون ست نکاح رسول اللہ صلی اللہ علیہ وسلم بوز فرمائے جابر صحیح چونکہ لکٹ اسک انہر ست کر زین نکاح ث کیاز کورک طلاق شدہ خاتون ست نکاح ام کور عرض یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ پوز مے کور امس ست امہ موجوب نکاح امس گھرک تجربہ مے چھنا بین لکچ سبحان اللہ و بحمدہ مے چھنا بین لکچ یہ ہیکہ میان بین رت پٹ پرورش اوے حض کور مے امس ست نکاح امس حض گھرک تجربہ یہ جابر اس غریب صحابی رب آز تشوار غریب آز تربا پتھر پیمت وارا رب آز تس گمت وارا یمن پن تکلیف پن مصیبت پن درد سے ورائے کس ہن وارا آز تس کر اللہ تعالیٰ سن قسم فون یہ مصیبت اندر دپان نہ ون ہاؤ مند سہ گھس سون عزت وان پت وان کن آج معاملہ یہ بس ہت روپی دن مگر بس یہ ہتن احسان پر دبت بس ساس روپیے دن مے محل بوز فلوئن گرس بوز بہ ساس روپیے ون غریب بوڑھن رٹنس تہ زکات تہ غریب بوڑھن رٹنس ہے یہ گھس نی ذات اچھال نبر اس گرے پنہ معیار انسانیت کے معیار پہ گرے
تیلے صحابی گسن ژوری ژھت اس غریبن زکات حوالہ آز نفرس گسنے آسان امس کیمرہ آسان گڑ سز گوس پھلن جائیں ان دن ثتان تل بوتل دم تل بوتل پہ سرس عالمس ناد تلان کرک ناگ تلان کہ پھلنس گوس بہت تل بوتل ہے یوت نو تل بوتل رٹان تیوت سہ بدنام گسان سرس دنیا بہرحال جابر اس غریب صحابی اک دہ سفرس اندر رسول اکرم صلی اللہ علیہ وسلم یہ پن سوار پہ سوار رسول اللہ صلی اللہ علیہ وسلم اسی یسن مدد کر مگر یہ زان یہ غیرت مند صحابی یہ رٹ نہیں سبحان اللہ یہ رٹ نہیں یہ غیرت مند صحابی نبی صلی اللہ علیہ وسلم سن انداز لگائے بلائے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کیا انداز اس کیا تربیت کرو امت اس اور امت کو سے ذلیل تو رسوا گئی کیا تربیت امت اس معلوم اس یہ غیرت مند صحابی یہ رٹ فرمائے جابر سے میں سوار کنی سبحان اللہ کیا انداز رسول اکرم صلی اللہ علیہ وسلم یہ سوار ما کنی ہن عرض کرن اہن حظ کنی فرمائے کتس مثال امون ہت تس روپیس فرمائے یہ لے زیادہ ام کر عرض تیل حظ کنن دون ہت فرمائے یہ لے ام کھو زیادہ ام کر عرض بکنن ترین ہت فرمائے ام کھو زیادہ لے بہرحال امون اخر رقم نبی صلی اللہ علیہ وسلم فرمائے گس تا چن یہ سوار وس میں رٹ سا پن رقم دت ہس پونس ام کر عرض دپن سفرس دوران نہ ہکنی بہ سوار کی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میون شرط چھ بہ مکلاو سفر پورا کر ٹھکانس پہ وات بہ حض کرے سوار حوال توتام یہ آو شرط رسول رحمت گئی مطمئن فرمس ٹھیک چھ کر سفر یل سفر مکلو جابر بن عبداللہ رضی اللہ عنہ سوار ہت عرض کرن یا رسول اللہ مے حض چھ یمی قیمت روٹمت رٹ حض پن سوار شانن پہ تھوس پن دست مبارک محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کت چھ امتس منز یہ تربیت پھکدان تربیت امتس مزہ شان پہ تھوس پن دست مبارک محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائے جابر رضی اللہ عنہ فرمائے جابر مے کت چھ ضرورت سوار تہ چن رقم تہ چون سوار تہ چن رقم تہ چون چہ چھ یہ دون رسول رحمت صلی اللہ علیہ وسلم تحفہ چھ یہ دون محمد رسول اللہ یہ تربیت کرت گئی امت اس رسول اکرم صلی اللہ علیہ یہ تربیت امی تربیت فقدان صحابی وہ دن بوال امس قرض نکھس میت نبی صلی اللہ علیہ وسلم آئی تو لوگوں کے امس جناز غریب لوگوں کے امس جناز یل جناز پڑھس کیا دو گزرے رسول رحمت صلی اللہ علیہ وسلم وش صاحب فرمائے سہ قرض وول تھنک تمس مائی تسن عرض کرن مے نہ جڑے وی پونس کی یتھ جڑ نم بہ حضوال نبی علیہ السلام مو فرموس ٹھیک شو کہ ہندو گزرے بے سمکھو یہ فرمت سا وول تم سن قرض نہ عرض کرن مے نہ جڑے وی ون یتھ مے بنی بوال بے گزرے کی ہندو یہ صحابی آ اورے عرض کرن مے حض وول سو قرض تمس مائی تسن نہ یا رسول اللہ نبی رحمت گئی خوش فرمائے شخص چشی معلوم آز شہلو قبر مز تمس مسلم تمس اس مسلم دزن ونک تا تکیاز تمس اس قرض بقایا بی اس نو بور رقم بقایا یہ وراثت کر گچھ تقسیم تر چیز کرن پت نمبر اک کفن دفن کرن پت یہ تت رقم لگ سی وراثت مز تل نمبر ز اگر امس میتس قرض آ سہ قرض ای تل ام سند وراثت مز سی نکھ نمبر تر اگر میتن وصیت کرم سہ وصیت ای گڑ پور مگر یہ تھزو یاد وصیت ہیکن اخ تہائی کھت زیادہ کر مثال اگر امس نش تر لچھ روپیہ یہ ہیکہ لچھس روپیس وصیت کر اگر یہ ون بہ دون لچھن وصیت کران یہ دزو پھلانس سہ وصیت گھس لاگو گھس نا سہ یہ ہیکن اخ تہائی کھت زیادہ وصیت کر ام پت رب تفصیل بدرک موضوع کرم بیان ات پارس مز دہمس پارس مز اوی زون میں مناسب یہ پار اگر اللہ تعالیٰ سز مرضی اس مسلسل دت میں جمعہ تو تھزو یقین ترہن جمعہ دم بہ ترہن پارن ہند خلاص انشاء اللہ ام پت رب بدرک موضوع تفصیل بیان بدرک موضوع رب تفصیل کرم بیان رب دپن ایک طرف اس ترن ہتن تروہن جمع یا بعض سیرت نگارن مطابق ترہت کا ترہت نو ایک طرف اس ترین ہتن تروہن ہن جماعت یا ترین ہتن نون یا ترین ہتن کہن ہن جماعت بیکی طرف اس ساس بدن ہن جماعت
اکہ طرف حال یہ کہ مسلمان بےسر سامان کھسن خطر اس سوار بی طرف حال یہ تمو کھین چین خطر وارہ اونٹ تلم ست مارہک وت کھمو رت رت غذا وت اک طرف معاملہ یہ مسلمان اس لڑن خطر جنگی سامان تک طرف معاملہ یہ تم سامان سی لیس اللہ تعالیٰ فرماون یل بدلک مدان سجو میون پیغمبر گو مایوس جناب محمد رسول اللہ اک طرف ابو سفیان سن بیک طرف کفار مکان قافل نبی صلی اللہ علیہ وسلم باسو یہ کرٹیکل معاملہ نبی صلی اللہ علیہ وسلم باسو معاملہ انتہائی حساس انصارن تہ دیتک آلو مہاجرن تہ دیتک آلو یہ اکس بڑس اکس زٹ سن خوبی پھت وز حساس معاملن من پن سباڈینیٹن مشور مشور نبی صلی اللہ علیہ وسلم صحابہ بلائت انصار تہ مہاجر فرمویخ اک طرف ابو سفیان سن قافل اس تجارت مال ہک پکان بیک طرف کفار مشرقین قافل یم یہ عزم کرت آمت اس مٹاو اسلامی ریاست مدینہ تھی ونو کن تہد مگر مے اللہ تعالیٰ ہن خواب ہومت رب دیو اکس قافلس پہ نصرت تھی حکن گھو اکس قافلس پہ یہ صحابن ہندس ایمانس امتحان اک طرف مال ہے پکن ابو سفیان اگر صحابہ تک حملہ ور سپد کثیر مال کثیر مال صحابن بیک طرف کفار مشرقین ہند معاملہ یہ مدینہ مدینہ ریاست نیست نابود نعوذ باللہ کرنے رسول اللہ صلی اللہ علیہ وسلم صحابہ صحابہ ونیو کن تہد اراد تھی ونو ابو سفیان سندس قافلس پہ کرو حملہ بس تیار تھی ونو یمن سی لڑو یم مکہ پہ آئی مدینہ حملہ کرنے خاطر بس تیار یم ابو جہل سند سربراہی من پکان بس تیار ونو کن کرو اراد ات وت مہاجر صحابہ یمن تکلیف وتمت یمن مہاجر یم تچ سکی پہ آمت امہ برو کھکر دم تنگلن پہ سونا رزن گنڈنا یمو کور عرض اس کرو ابو جہل سندس قافلس کن اراد یا رسول اللہ کرو اکن اما بی دہرو یہ سوال محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مہاجر گئی بی کھڑا تیار ابو جہل سندس قافلس لڑنس یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اما ترین دفعہ دہرو یہ سوال رسول اکرم نبی صلی اللہ علیہ وسلم ترے لڑا کوئی سوال دہراو کیا ذہین تو فتین شیم صحابہ یور وت انصار ہند طرف مقداد بن اسود پڑو رضی اللہ تعالی عرض کر مے حض باسن تھی یسان انصار ہند اراد زان اوی بار بار یہ سوال دہرا یا رسول اللہ مے حض باسن تھی یسان سان رائے زان تیل بوزو سان رائے اگر تھی ونو سمندر لو وٹ تہندس نادس پہ لائو سمندرس تہ وٹ یا رسول اللہ انصار اس گو قربان پان بچہ کرو قربان پن زو کرو قربان مگر تہ دمو یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تکلیف وات ناز ونو موسیٰ علیہ السلام سند قومک پہ تو چون رب لڑے اس لڑو دشن طرف کھوڑ طرف برہم طرف پتمہ طرف یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یل انصارن ہند یہ جواب بوز رسول اکرم روایتن من یوتا گو خوش رسول اللہ صلی اللہ علیہ وسلم رویس پہ آئی بشاش فرمک اس کرو ابو جہل سندس قافلس کن تیل پہل قدمی کرو تو چہل قدمی کرو تو درائی صحابہ ترین ہتن تروہان ہنس جماعت ترین ہتن تروہان ہنس جماعت ود بدر کس میدان نبی صلی اللہ علیہ وسلم سن خیمہ او تھدرس پہ نصب کر یم گمی تاسم تمو اس جائے وشم تتن چھاز مسجد یت جائے نبی صلی اللہ علیہ وسلم سن خیمہ تم سات نصب کرنا رب وات نہیں ہوتے تو اڑ تتن چھاز مسجد نبی صلی اللہ علیہ وسلم سن خیمہ او اتی نصب کرنا تھدرس پہ اتھ زوجا اخ وجا اس صحابہ لے عرض کرنا کیا ونخ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تھی حض تھو میدانی جہادس پہ نظر اتے پہ کرو رحبری کت پہ پکن کی تھزر جا یہ وجہ بیاکھ وجہ اگر حض تھی وچو اس گئی ناکام سبحان اللہ سبحان اللہ اگر حض تھی وچو اس گئی ناکام تھی تھزرس تھی نیرزو اپری تھی گزو مدینہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم روایتن من دوشے مبارکن پہ چادر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ات مقامس پہ بہت
امہ پتہ چھ ربس زار پار کران رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ انتہائی نازک گڑی نبی صلی اللہ علیہ وسلم رب زار پار کر ام تل تر فکر پر مشکل ویز گے زار پار کرن حضرت رب سوئی گس مشکل کش آزام سوئی گس دستگیر زام سوئی گس غریب نواز زام سوئی گس داتا تو گنج بخش زان یم دستگیر بناونا آئی داتا گنج بخش بناونا آئی غریب نواز بناونا آئی واللہ اگر لش پر اس برابر تم یری ہیکن کہ تم چھ پان محتاج تم کیا یاری کرن سے تمہیں بوسس اتر ون اکی جائے پائی تی ونو تم یت حدس تام محتاج یتن تو بزرگن ہن قبر وچو قبر پٹ کن چ پھین آسن لگ پرستو تمن تو کیاز پھین تھمت یت قبر پٹ لگ دپن اس چھ خدش جانور گوسن یون سو گوسن یمس بزرگ سند قبر پٹ رکھ تراو سو گوسن بیس تراو یوز بزرگ نہ اتھ پٹ قدرت چھ تھون سو ہکی جانور چلن سو ہکی سم مشکل دور کر جانور چراون خاطر چھ پھین پون تھون قبر پٹ کر تاکہ جانور گوس اندر یہ ات پہ قدرت تھوان یہ جانور اتن دور کر پانس نش یہ یت پہ تھیا یہ قدرت یہ کر سن مشکل دور تو سن تکالیف دور کر ہرگز نو تکلیف ہے کہ مشکل ہے کہ دور کر تکلیف ہے کہ دور کر صرف ذات ذل جلال حضرت اللہ جل شان یہ نازک گڑی ات موقع پہ تو رجوع رب العالمین مسلمان گھ پریت معاملس من رجوع کرن رب العالمین خوشی ہند معاملہ غمی ہند معاملہ رجوع صرف رب العالمین نبی صلی اللہ علیہ وسلم دوش مبارکن پہ صادر مبارک ابو بکر صدیق کھڑا ابو بکر صدیق کرن بیان رضی اللہ دبن ودن ودن دعا کرن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ربا یہ من تمام ورین ہزمین محنت اس میں میدان اس میں اگر ربا ہمن کی اوسی اگر جمعز کی اوسی ربا یہ اسلام کو نہ وہی نشی وار محنت کر مز نشی تکالیف کر مز برداشت تکالیف برداشت کرن پچھ میں ترن ہتن تروان جماعت کر مز تیار ربا اگر یہ من ترن ہتن تروان کی اوس اے ربا یہ اسلام کو نہ وہی کہن ہے اسلام کو نہ ابو بکر صدیق رضی اللہ عنہ کرن بیان دمن رکت انگیز دعا اوس دعا شکر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ودن ودن دعا کر اور دوہج کیفیت دوش مبارکن پہ چادر مبارک یہ ول تل پتھر پہ بس چادر تلان شیران بیش یہ چادر پتھر ام پتہ میدان بدر سجو ربن اس وعدہ کورمت فرشتن حت حض کرنا وہی مدد یا رسول اللہ صلی اللہ علیہ آج ہیکن نہ فرشت سانی نصرت خاطر رب تھوکا یم بدرس مز مسلمان کامیابی دس آز تادر سہ مسلمان کامیابی مگر کردار یت کردار اللہ تعالیٰ کامیابی ابو بکر صدیق ایمان فاروق اعظم رضی اللہ تعالیٰ جرت حضرت عثمان رضی اللہ علی رضی اللہ شجاعت باقی صحابہ تیتھ ایمان نت ہک آز رب فرشتن ہند نزول بدر وز اس رب اس بدر وز اس فرشتن ہند نزول کرن وول اس ہک آز فرشتن ہند نزول مگر ترے ہتھ تروا گس دوبارہ کروڑ سن مقابلس مز یہ دین گچھ ہے دوبارہ روشن سبنت تیتھ ہیو نڈر جوانو مگر ٹھیک گو پانس اے جوان بدل بیانا بدل زبانا چکور کن چھوئی سکھر جوانو اللہ کر کر زرش نامت خدا رسول خدا مشت گو یہ کم سے تروئی محبت سن یہ کم سے چووخ زہر جوانو ٹھیک پتہ چین حالت کیا گمان چانس گرس وچت چھم گچان شاید یاس مندر ولان سے شکلو تو مور چی شک مکان کٹھ دار بر جوانو سہر میں کاب نثار و سکھ شکار سپدک شراب وانو خدائے کر نئی نصیب چشمن مشید اندر سہر جوانو ان پھرادی چھک نہ سیوت ذمہ دار کیا سیوت چھک نہ جوان یوت ہیکو نہ بلیم کرت ایز اے سوسائٹی ایز اے مسلم کمیونٹی سے سری
لائق کہ بلیم گھن پن پن جائے سر انفرادی سطحس پہ سی بلیم گ قران حیس چہائی مت مت یکوڑ قومچ بتھ سیہی وے مشک سوی ہوت ذمہ دار اے چھ کوڑ تہ ذمہ دار موج تہ ذمہ دار مول تہ ذمہ دار قران حیس چہائی مت مت یکوڑ قومچ بتھ سیہی سپان پنیو اتھو کھنان چھ شرافت اس کس قبر جوانو دعا کر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ربن کور واد ماز بامر فرشتہ سوزی چانی مدد خاطر حضرت رب سجو میدان بدر صحابہ کرن بیان اما اشن وشن سفید پوشاک لگت چھ صاحب مسلمانن ہن طرف لڑن یہ چھ کفارن ہندن صفن من گسن داخل یہ چھ کفارن نیون سر کرت کلم اشپان وانے کی سخت کٹ کرن ہے بایا یہ کسی نے جان ہونے ایم سن نے تعارف یہ کیا سان طرف لڑن یہ کٹک یہ کس یہ نے جان ہونے نبی صلی اللہ علیہ وسلم سے شش و ستا سان طرف عجیب جماعت لڑن اے جانو کین فرمایا یارو ما بریو غم یسوز و پیش تو رب العالمین تہند نصرت خاطر ربن اس وعدہ کرم ربن کر و پن وعدہ پور رب ہیک نہ پن وعدہ از پور کرے ارے کردار نہیں ہے بھائی وی لاک کریکٹر اینڈ کریکٹر میکس ڈفرنس تبدیلی شامل کردار سے ہمیں کردار چاہیے کردار کی ہمیں ضرورت ہے ہمیں کوانٹیٹی نہیں چاہیے وی نیڈ کوالٹی اصل کوانٹیٹی ضرورت کالا ہاتھ سنو گزرے اچھے دہائی فرد ضرورت مگر تم گھن کردار مضبوط جو انقلاب لا سکتے یہ انقلاب ہے کن بابا کر اللہ تعالیٰ سن قسم نہیں دعوت اہل حدیث ساری کھت بوڑھ ٹھور بنت سون کردار ساری کھت بوڑھ ٹھور بنت نت سن دعوت صاف تو شفا ات پہ افتاب پرزلون اتھے پہ سن دعوت پرزلون سون منہج پرزلون سون اصول پرزلون سون پرنسپلز پرزلون یہ پانڈی آفتاب پرزلو یہ پانڈی کان دوہس ہیک ونکس انکار کریت کان دنیو گبر ہیک نو ونکس دوہس انکار کریت تیتھائی پانڈی ہیکون دعوت اہل حدیث چلیج کریت صاف شفاف دعوت قرآن سنت صحیح سون منحج صحیح سون عقائد صحیح سون نظریہ مگر بد قسمتی شا افراد چن صحیح افرادن منش کمزوری بشس میں صحیح توہی شو دعوت اس رکاو توہی شو نو صحیح توہی شو دعوت کمزور نہ تھو تو یاد یہ دعوت گھس غالب ان شاء اللہ بوتل گھس ختم ان شاء اللہ یہ رب سن واضح ربس یہ قرآن تو سنت غالب کر دنیا لکھ یس دنیا یت اسلام غالب یہ خوش قسمتی تم سنس امی حصہ بنے بیس نقصان من سو نقصان من سوس نا امی حصہ بن اللہ تعالیٰ ہس ہوں نقصان کر ہوں کہین نقصان اللہ تعالیٰ اللہ تعالیٰ ہن سوز فرشتہ مسلمان ہن مدد خاطر ستت گئی کافر وسل جہنم ستت گئی قید یل کوئی رٹت آئے ان صحابہ بڑ خوش ربن دس پتہ اک اہم نقط ون ہو اگر آج پانچ منٹ نم نا اللہ مے اراد کر دہ منٹ کمائی کی تھی تھو صبر اک اہم کت یہ تھو نوٹ کر یہ پروگرام یہ جمعہ ازک یہ خلاص مسلمانوں لڑ مدینس مز عظیم جنگ جنگ بہادر جنگ احد تو جنگ خندق یا احزاب جنگ بہادر لڑ مسلمانوں اللہ تعالیٰ ہن دس نصرت جنگ احد لڑ مسلمانوں گڑ دس ربن نصرت تمہ شکست پتہ لڑ مسلمانوں احزاب یا خندق خندق ہے امہ موجود ون مسلمانوں کھل مدینس اند مدین کی حفاظت خاطر کھوڑ احزاب امہ موجود ون ام سات گئی تمام جماعت جمع یہود وغیرہ اندرم منافق نبرم منافق تمام گئی جمع بہن ساس ہند فوج مسلمان پہ یلغار کرنے خاطر تیار اوے شاید احزاب ون احزابس مز کیا گو مسلمانوں ہور گڑ عہدس مز زون گڑ پت ہور مگر خندقس مز ہور گڑ پت زون تر جنگ تر مختلف نبی علماء کرن بیان کیا چھو علماء سمجھاؤن اس نے پڑھنے دپن یل بدر لوڑ مسلمانو تمن نشی ز چیز نمبر اک ایمان توکل حضرت رب العالمین سنگس ذات اس بے اس اتباع جناب محمد رسول اللہ ایمان تی آو اتباع تی آو یل ام دنوی چیز جمع گسن اللہ تعالی شکرام یہ بھی مسلمانن دس بدر اس مز اللہ تعالی کام یہ ایم پت لوگ احد مسلمانوں توکل تو ایمان حضرت رب العالمین کنی کتنا مسلمانوں ہور جنگ زینت ہور مسلمان
کمی آئی اتباعس مز نبی صلی اللہ علیہ وسلم تھے پنچہ تیر انداز جملے رومات سعید بن جبیر تھو ایک زور انسا بون وسو تو تام یو تام نو اس مکمل پوچھتے ون ہوتے وسو بون اگر تو وسو جانور تلین دگ دگ مسلمان ماز بون وسو نکی مسلمان کو اجتہدی خطا تیمو ترو جملے رومات خالد بن ولید چونکہ میں اس نے اسلام کرمت قبول کیا ام کر پتنی طرف عمل مسلمان ہن یاز جیت گئے شکست اس مستبدیل گو مسلمان اوس عہدس مز رب العالمین پر توکل تو ایمان کمی آئی کات مز نبی صلی اللہ علیہ وسلم اتباع مز اللہ تعالیٰ دوبک تہ سا ہچنا ہو بہ سبق زینت ہور مسلمان یاد گست یل نی اصول بدلو صحابن ہند خطر اللہ تعالیٰ چان تہ میان خطر بدلائے اللہ تعالیٰ اصول یعنی اگر نبی صلی اللہ علیہ وسلم سن اتباع زندگی ہندس اکس قدمس پہ تو اتباع رو تو ہیکو نو کامیابی لبی کیز مشن صحابان با خوشنو تو سن کتھے تمو کر اکس فاصلس مز نبی صلی اللہ علیہ وسلم سن دا فرمانی تمن با خوشنو اللہ تعالی چوین تمین چھ پتہ یل خندق لوگ احزاب لوگ مسلمانن اوس اتباع رسول رحمت اتباع برابر تیل کتنا آئی گور کمی کمی آئی توکل اس مز کیا مسلمان تی ہم سات تعداد مز وارہ مسلمان ترے ساس ہم پھر باہ ساس مسلمان کو پنہ جائیں فخر تھا یم کیا ہس مقابل کر کمی آئی توکل تو ایمان مز گڑ ہو مسلمان مگر یل پتہ توکل واپس آو ہر زون پتہ مسلمان گو یم ز چیز زندگی مز یاد تھوین اخ ایمان توکل بے ات سوی سوی اتباع جناب محمد رسول اللہ یل یاس نصرت چون تو قدم انشاء اللہ بدرس مز دونوے چیز ربن دس کامیابی ستت گئی ویس جہنم ستت کری گرفتار یم گرفتار کری کی مایان آخری کت کرو مایان گرفتار مز پہ نبی صلی اللہ علیہ وسلم نظر ات وچن پن پتر لال تہ حضرت عباس رضی اللہ تعالیٰ امی اسلام اسلام کورمت قبول یہ کیا سا قیدن مز بیو وچن قیدن مز پن زامت حضرت زینب سن خاندار ام تہ اسلام کورمت قبول یم دونوے قیدن مز یری ماننا آئی شام ووت مسلمانو کھیو نہ پانس غذا کیا مغربی اسلام سے پیش کرن تو اسلام یہ حقیقی اسلام مسلمانو کھیو نہ پانس غذا تمو کھی پانس کھزر رت رت غذا دن رت رت غذا دن رسول رحمت سندس حجرس مز تر صحابہ نبی صلی اللہ علیہ وسلم اور یور کرن حجرس صحابن تر فکر نبی صلی اللہ علیہ وسلم مایوسی سوار عرض کور شہز فرمائے مے کتی آرام تو سکون رزن مز چھنا پتر گنڈت پتر شو بمثال مول کرمت اسلام بیان رسول رحمت فرمو پتر شو بمثال پتر شو مول مگر جدید دنیا نور اس شو پتر ام سیت کات کرین بند دیوار کھڑ ام سین طرف اگر یہ مکان کین پکوئی زنگ چاٹو سے ام سیت لاگ زمین مرلس پر لڑو اسلام دپن پتر شو مول مگر جدید دنیا نور پتر شو دشمن ساری خود بو پترات دشمنی ساری کھت بڑ دشمنی یہ پترات دشمنی وری وادن چال پترات لڑائی پترات تناز پترات پتر بمثال مول امس سی قدر کر قدر پنس مالس رسول رحمت فرم مے کتی قرار ان مے پتر گنڈت رزن امس تقریب گھن صحاب شفیق تمو کور عرض تیل تراس رز فرمک وی مش مین سی پتر سن معاملہ اتنا باقی تمو کور عرض سارے تراو یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یو تہ دل مبارک تقریب گھو تراو سارے ڈیجر ترو صحابن سی کورک مشور یمن کیا کرو ایک جماعت دت مشور یم کرو قتل تت مز فاروق اعظم رضی اللہ عنہ ساری فہرست قتل حض کرو مگر بیس جماعت سوت مشور رحمت اللہ تم اس نے یسن قتل کرو بیس جماعت سوت مشور تت مز ابو بکر صدیق ساری فہرست تمو دب یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یمن حضرت فدی کیا رقم رٹو سنو اتت ایوزی اللہ نبی صلی اللہ علیہ وسلم یہ رائے پس رحمت اللہ العالمین فرمایو گسو یمن رٹو کیا فدی ترو کیا اللہ کہن اچھا کہین دپ اگر تھی پڑھ لکھن چھ زان مسلمان دہ دہ بچ پڑھن تعلیم ام تل ترن تعلیم ہز افادیت ایجوکیشن کتا ضروری امپورٹنس کیا ایجوکیشن یہ مڑا سہ بنو امام سہ بنو مولوی یم پڑھو کی اس نو پورے لوگ سہ بنو امام سہ بنو خطیب سہ بنو مولوی تہ یہ ترٹ پنس پانس یہ کیا کری قرآن مجید ہے ساری کھت ٹپکل سبجیکٹ حالانکہ سمجھ خطر آسان مگر قرآن چھ عام علم یہ کن لوگ دپان تر دار العلومس یہ کیا کر یہ ڈیڈ وڈ اس نو ہوت دنیا علم کن سہ کت لگے ات یہ علم تاج ات کیا کر بہرحال عرض مے کر نبی صلی اللہ علیہ وسلم فرمت اس پڑھ لکھن زان سہ پڑھ دہن مسلمان بچن تم سن فری سہ گو آزاد عباس رضی اللہ عنہ ہے ثتی ان فری آخری کت ام کور عرض مے چھ مالی یا رسول اللہ بہ کتہ فرمز عباس اپوز شکر یوز گھر مال سن دبت تھوت زمین تل تک متعلق کیا شکر عباس رضی اللہ عنہ گئی حیران گی عرض کرم یا رسول اللہ
سا کہ چھ مے تو میانہ خاندارنی پتہ تریمس چھن پتہ یہ کہ چھو تہ ضرور ربن ونمس کر حض دست پاک نیبر بس یتی اسلام قبول ات بچو زامت امس فرمو گس سیت از سوز کے پھریت امس ونک سیتن پھری ام سوز مکہ شش پن گھر واجن امس گھر واجن رسول رحمت سوز کوڑ حضرت زینب رضی اللہ تعالی ام سوز شش زینب رضی اللہ عنہ چھوڑ گھر ایت اسن ام تو سای ہار بطور پھدی یس امس پن ماج اس نکاح ویز دس حضرت خدیجہ رضی اللہ ام تو یہ ہار سوزن پھدی روایتن من ہار مدینہ وز فدی کس صورت ات ہار کن پی نظر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم چشمان مبارک گئی نرم یہ میان شفیع گھر واجن یہ خدیجہ یہ زینب صحابہ گئی پریشان فرض کر یا رسول اللہ یہ ہار دمو واپس فرمک اگر تہد اجازت تیل ترہن یل امس دیو یہ ہار واپس یہ خدیجہ سن ہار مے پی خدیجہ یاد مے پی پن شفیع گھر واجن امہ ہار دچک یہ ہار واپس مگر ابو لہب امس تھوک شرط تو بیسے یل واپس مکہ واد سہ تر مگر رسول رحمت سن کور سوزن واپس سہ سوزن مدینہ کن دپن یہ عہد پابند یل یل تر یہ واپس مکہ ام کور امی سات اونٹس شور زین یل اونٹس زین شور زینبس دپن مش چانس مالس وعدہ کرمت بہ سوزن زینب واپس رضی اللہ تعالیٰ زینب یمی دم گس سوار ز گس پنس مالس نش بس وعدہ کرمت رسول اکرم صلی اللہ بس ات بنیادس پہ دپن یل زینبن پن قدم مبارک شیر اونٹس پہ یل اونٹس پہ گئی سوار مشرقین دب زینب تہ کریا ہجرت یم آئی اونٹس دک پتھر آئے لائن زینب رضی اللہ ام سات اس اتھ موقعس پہ رب العالمین امانت کرمت عطا یس حاملہ یل یہ پتھر پہ امس گو زبردست یور پاران مول محمد الرسول اللہ کور پاران مین کور کیا زائے وارہ دو گزرے دن تم کر شاہد عہد شکنی فرموک نا تیت نفر تہ سر عہد شکن معاملہ وارہ دہ گئی دہ بنو شش ون وال شش اور پکن زینب اونٹس پہ گیا رسول اللہ نبر درا محمد رسول پر میں زینب یہ دیری کیا لوجت سے زینب سے سلے ہو سی ان یوتا وقت کیا گزرے ہو عرض کرم دخزم چز یا رسول اللہ ربن اسنا امانت دت مجھے تھی درائے اس وقت اس پر تمو دتس بن دیر تو اٹس امانت تہ ہزگو میں زائے حمل تہ ہزگو زائے دبن یوز بوز نشت چشم گئی نرم محمد رسول اللہ ودن چھ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم عزیزو اہ دہم اس پارس من رب یہ بدر واقع کرن بیان رب دین بوجھ عمل کرن توفیق واخر دعوانا ان الحمد للہ مالنا من یحدہ اللہ فلا مضل له ومن یدللہ فلا هادی له اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک له واشہد ان محمدا عبدہ ورسولہ ارسلہ بالحق بشیرا ونذیرا ودائیا الى اللہ باذن وسراجا منیرا اللهم انصر من نصر دین سیدنا محمد صلی اللہ علیہ وسلم وجعلنا منهم وغزل من قزل دین سیدنا محمد صلی اللہ الله عليه وسلم ولا تجعلنا منهم تعادل عباد الله رحمكم الله ان الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون ولذكر الله اكبر والله يعلم ما تصنعون امس فناز بزرگز دبس نبر کم بی ہو سما والے پرے والے پرے یہ جبر جبر آج تو شوارا حسب معمول سوال دعا درخواست کرم آج منگن کی دو بہ کر انشاء اللہ اپیل مسجد ہند چند کر گزارش مسجد ہند انتظامیہ گو کھڑا مسجد پن اخراجات مے وو تھی گوڑے مبی صب اصول پابند وقت ووت بس وقت پابند تھی کن تائیں معلوم کر بس وقت نبر نیرن کی چونکہ آج زون میں گڑی بڑے اہم اگر زو پانچ منٹ گھن معافی دزو انتظامیہ ووت ووت مسجد پن اخراجات مسجد کرزو بھرپور تعاون اللہ تعالیٰ کرو تھی پن حفاظت ان کرزو بھرپور مدد امہ علاوہ اس دار الخیری نبر کن سٹال لگ دار الخیریہ پن پانس مزے اخ ناؤ تھو علما فرمان دپن انسان نام سنی کام سے پہچانا جاتا اوی شن اللہ تعالی ہن سارنی پیغمبر ہن ناو قرانس میں ذکر کرمت نام کر کے کیا نام جان کے کیا کرو نام سے نہیں انسان کام سے جانا جاتا ہے دائر الخیریہ دار الخیریہ یہ شو بند کام سے پرزناوری ات کر جو بھرپور تھا امی علاوہ کر با گزارش اش اوم سری نگر پٹ یہ پن زب اخ بوئی تے بیت ما اس تم سد کان یہ شو سو صاحب جس عالم دین چھ عالمی دین چھ یہ صاحب ام سوزن پنہ طرف پن اخ بوئے یہ آو تم سند طرف سہ عالم عالم وقت عالم مگر اللہ تعالیٰ ہن تروس عظیم امتحان صدر اکس عظیم آزمائش مز تر رب العالمین
ونکس مقروض زبردست پریشان نبر کن آسن یم تہ امن ستی آس میون برادری محترم تمن کرزو بھرپور تعاون امس صاحبس اس آمد یہ بہی نبر کن امس تہ کرزو تعاون دار الخیریہ آس مسافر آس یمن سارن کرزو اہن حا تمیک کر اعلان امہ علاوہ مسجد اہل حدیث دانتر دون گیٹن پہ بہن غلام نبی صاحب بہن اکس گیٹس پہ حارث صاحب بہن بیس گیٹس پہ تو ات مسجد شریف تکرزو دانترچ مسجد شریف تکرزو تا آج خرچاؤ نکر خرچو یہ گمان کی گس مالس کمی یقین تھو تہس مالس بڑائے ذات الجلال حضرت تہ آن نبر کن تکرزو تعاون بھرپور تعاون کرزو اس میں امس عالم سن تذکر کور تو امس تکرزو تعاون یم تہ آن نبر یہ مقروض اللہ تعالیٰ ہن ترمت عظیم امتحانس اندر امس تکرزو بھرپور تعاون امہ علاوہ وارہو صاحبو اس مدد کورمت فرد دین صاحب 5,000 روپیے مسجد شریف سوز کاربارس مز برکت کی دعا خاطر بلال احمد نجار صاحب غلام محی الدین صاحب مریا جان دعائے مغفرت خاطر 2,000 روپیے امہ علاوہ مظفر احمد گورو صاحب دعائے مغفرت خاطر 2,000 روپیے فاروق احمد وانی صاحب محمد حفیظ گنڈو صاحب جاوید احمد صاحب امہ علاوہ والدین ہند مغفرت خاطر 2,000 روپیے سوزان اک ہمشیرن 7,000 روپیے سوزمت اولاد سند صحت یابی باپت اک نوجوان اولاد صالح کی دعا خاطر اور کاربارس مز برکت کی دعا خاطر 5,000 روپیے سوزمت سیلن اک 5,000 روپیے سوزمت امہ علاوہ ثناء اللہ صاحب عبدالرحمٰن صاحب تم بیمار اہد شفا یوبی خطر کرو اللہ تعالیٰ دعا ماشتر جی سند شفا یوبی خطر اللہ تعالیٰ دعا مسکان شفا یوبی خطر اللہ تعالیٰ دعا حاجرہ عبد المجید اہد خطر دعائے مغفرت امہ علاوہ جامی احمد صبن خطر دعائے خیر و برکت تو امہ علاوہ بیت اک سہل 7,000 روپیے سوزمت سارا بیگم 7,000 روپیے سوزن ساجدہ بیگم دعائے مغفرت خطر خامن سند 5,000 روپیے سوزن اک خاتون 5,000 روپیے سوزمت غلام رسول صاحب 5,000 روپیے سوزمت محمد شفیع صاحب 7,000 روپیے اک سہل 7,000 روپیے بیس سہل 7,000 روپیے محمد ایوب صاحب 7,000 روپیے محمد رمضان شیخ صاحب 7,000 روپیے غلام محی الدین نجار صاحب دعائے مغفرت خطر 5,000 روپیے غرض یم دیت رب دن کر قبول رب العالمین بیمار سے کرو شفا شفا کاملہ کرو خاتا شفا عاجلہ کرو خاتا دائمہ کرو خاتا رب تھنو سرنی پن حفاظت اندر اللہ تعالیٰ کرنا پن رش رفاقت اللہ تعالیٰ تھین جماعت حفاظت سان اللہ تعالیٰ تھین مسلمان پن حفاظت مز یور ان والن کن رب پن رش یور نین والن کن رب پن حفاظت اللہ تعالیٰ کرنا پن رش رفاقت یم دعائے مغفرت خاطر دعہ درخواست کرن رب تہند نام واتن کر مغفرت قبر کرو پرنور لحد کرو پرنور جنت صدر کرو جائے سان نام واتن کر مغفرت سان نام واتن تہ کر مغفرت حاضرین ہند نام واتن کر مغفرت رب العالمین ہمو کاربارس من برکت خطر روح درخواست کرن تہندس کاربارس دی برکت تہندس کاربارس دی برکت حلالس پر دی قناعت کرن توفیق سنس کاربارس کر برکت سنس عیالس کر برکت سنس یہ ز سانن اولادن کر برکت سانن اولادن کر برکت اللہ تعالی تھین اسارن پن نصیب زمان اسند رب تھین تحت پن نصیب زمان اسند می شو سری نگر پر عبد دوست مت یور نماز پڑھنے خطر تم شو کاربری کی مشکلات اللہ تعالی کرن تم جلد از جلد آسان تہن کاربری مشکل کرن رب آسان رب تھین سارن حفاظت اسند تم سمنس بوئس کرن پن حفاظت رب امی علاوہ اسی گزارش انتظامیہ طرف یت پہ زن تھی طاق رچن من شبک اہتمام کران الحمد للہ کرن چھو سری ان شاء اللہ کرن گھس الحمد للہ آج گڈن شب تو یت مسجد اندر تہ انتظامیہ فیصلہ کورمت سری شب کرو رب سند فضل سر پانچوے شب 10 بجے آس نماز تو وقت مقررس پہ یعن سری تو تم کر نماز ادا تم پہ آس بیت ذکر و اذکارش مجلس دعائی مجلس باقی چیز تو تم ان انشاء اللہ تو امہ علاوہ مسجد انتظامی طرف بیاکھ اعلان سو گو نماز اختتام کرنے پتہ نیرن مسجد انتظامی افراد تنظیم نیر تنظیم کے افراد نیرن زکات جمع کرنے خاطر یم تہ نش یم کرزو بھرپور تعاون زکات چھ واتن یہ دین یت پہ نماز فرض زکات یم نے زکات دیت تمس خلاف اعلان جنگ کرمت ابو بکر صدیق رضی اللہ عنہ تہ مہ یو تک زمرس مز کہ تہ خلاف اعلان جنگ کر نہ تہ کرو پنس مالس پانے زکات ادا پانے دیو زکات اگر نہ کان وچھن چھ وچھن چھ حضرت رب دپن مے کچھ حساب ہے حساب ہے نہ حضرت اللہ شانو پانے دیو پنس مال زکات یمن تکرزو تعاون امہ علاوہ محکمہ بجلی یم زن پی ڈی ڈی ول گزارش کہ آپ یس ماہ رمضان عظیم رحت ماہ رمضان عظیم رحت چونکہ یمن تہ ہن کی مشکلات اس کرو نا بچار یم بناو ٹارگیٹ یمن تہ ہن کی پن مشکلات مگر یمن کرو گزارش ادبن یمن ونو اگر تہ سہولیت آس برائے کرم کرتو لوکن بجلی وقتس پہ فراہ بیس ماہ رمضان عظیم رحت اللہ تعالیٰ دی تھی زیادہ اجر ان شاء اللہ تو یہ لوکن سہولیت واتنو تہ واتن اللہ تعالیٰ سہولیت یمن تہ کرو گزارش برائے کرم اس تو ماہ رمضانس مز مسلسل بجلی تھون تاکہ اللہ تعالیٰ کر سانین حالن پہ رحم تو تہندین حالن پہ تہ کر اللہ تعالیٰ پن رحم صف کرو درست نماز کرو ادا ان شاء اللہ.